New Saeedabad grid station Bhakkar Jamali کي بجلي جي لوڊشيڊنگ جو وقت ختم ٿيڻ شرط بجلي بجلي چالو ڪرڻ دوران اوچتو وڏي ڌماڪي سان 11,000 ڪي وي اي کي باهه لڳڻ سبب گرڊ اسٽيشن جي سموري سسٽم کي باهه لڳڻ سبب نيو سعيد آباد، سڪرنڊ، شهدادپور ۽ هالا تعلقن جي ڪيترن ئي علائقن کي بجلي مهيا ڪندڙ بجلي جا پنج فيڊر بند ٿي ويا. فائر برگيڊ چئن ڪلاڪن کان پوء باهه تي ڪنٽرول. 7 ڪروڙ رپين جو نقصان، چيف انجنيئر حيسڪو سميت حيسڪو جا عملدار پهچي ويا. غفلت ۽ لاپرواهي جي الزام ۾ grid station S S O one, S S O two سميت گرڊ اسٽيشن جي سموري عملو معطل، 30 ڪلاڪن کان بجلي سپلاء جو سلسلو بند، گهرن مسجدن ۾ پاڻي کٽي ويو. 1 لک آبادي کي ملندڙ بجلي بند ٿيڻ ڪري شهري ۽ ڳوٺاڻا سخت پريشان، بجلي جي سپلاء وڌيڪ 3 ڏينهن بند رهڻ جا اطلاع، حيسڪو جي عملو امدادي سرگرميون شروع ڪري ڏنيون. تفصيل موجب گذريل رات دير سان نيو سعيد آباد گرڊ اسٽيشن اٽ بکر جمالي کي لوڊشيڊنگ جو وقت ختم ٿيڻ کان پوء عملي طرفان سوئچ روم مان بجلي چالو ڪرڻ دوران اوچتو وڏي ڌماڪي سان 11,000 ڪي وي اي وڏي پيماني تي باهه وڪوڙي وئي، نتيجي ۾ بجلي جي سوئچ رومن ۾ تنصيب ڪيل ڪروڙين روپين جي قيمتي مشينري اندر پڻ باهه وٺڻ سبب گرڊ اسٽيشن اندر باهه جا شعلا آسمان طرف ڏسڻ ۾ آيا، جنهن سبب آس پاس جي ڳوٺن ۾ خوف ۽ هراس پکيڙجي ويو. بجلي بند ٿيڻ تي پوري علائقي ۾ مختلف مختلف افواهون گردش ٿيڻ شروع ٿي ويون. اطلاع ملڻ جي باوجود ضلعي انتظاميا مٽياري جو ڪو به عملدار گرڊ اسٽيشن نه پهتو. ٽائون ڪاميٽي نيو سعيد آباد جي فائر برگيڊ گاڏين چئن ڪلاڪن جي وڏي جدوجهد کان پوء باهه تي ڪنٽرول ڪيو. باهه تي ڪنٽرول ٿيڻ کان پوء executive engineer G C O Ramesh Kumar heavy machinery سان گڏ گرڊ اسٽيشن پهتو، جنهن جي نگراني ۾ سڙي ويل ملبو هٽائڻ جو ڪم شروع ڪيو ويو. ان کان پوء چيف انجنيئر حيسڪو، سپرنٽينڊنگ انجنيئر حيسڪو خالد احمد ميمڻ، ايگزيڪيوٽو انجنيئر حيسڪو آخوند جاويد احمد سميت حيسڪو جا ٽيڪنيڪل ماهر پڻ پهچي ويا، جن پهچڻ شرط گرڊ اسٽيشن تي هنگامي بنياد تي ڪم شروع ڪيو ويو. گرڊ اسٽيشن کي باهه لڳڻ جي نتيجي حيسڪو ذريعن موجب گرڊ اسٽيشن جي عملي جي لاپرواهي ۽ غفلت ڪرڻ سبب حيسڪو کي اٽڪل 60 ڪروڙ روپين جو نقصان ٿيو آهي. حيسڪو جي عملدارن موجب موجب گرڊ اسٽيشن اندر مذڪوره اهم قومي تنصيبات کي هلائڻ لاء نان ٽيڪنيڪل اسٽاف مقرر ڪيو ويو آهي، جنهن ملازمن جي غفلت ۽ لاپرواهي جي نتيجي ۾ اهم تنصيبات کي باهه لڳي آهي. گرڊ اسٽيشن جي سسٽم کي بحال ڪري گرڊ اسٽيشن جي پنج فيڊرن city one, city two, Sakrand feeder, ڪچي فيڊر، سهراب فيڊر جي بجلي جي سپلاء چالو ڪرڻ لاء تيزي سان ڪم جاري آهي. جڏهن ته حيسڪو chief Rahim Ali Oto grid station تي پهچي ڌماڪي سان باهه لڳڻ جي معاملي بابت رپورٽ وٺي فوري طور کاتي واري ڪارروائي ڪري grid station incharge S S O one Ali Akbar Jamali, S S O two Hadi Bakhsh Jamali سميت سموري عملي کي معطل ڪرڻ اعليٰ سطح تحقيقات جو ڪم ڏنو، جنهن لا ڪميٽي جو 24 ڪلاڪن ۾ اعلان ڪيو ويندو. گرڊ اسٽيشن تان 1 لک ان وڌيڪ آبادي کي بجلي سپلاء ڪئي ويندي آهي، بجلي جي سپلاء گذريل 30 ڪلاڪن کان بند آهي ۽ حيسڪو ذريعن جو چوڻ آهي ته اها سپلاء اڃا به 3 ڏينهن بند رهندي. بجلي سپلاء بند ٿيڻ جي نتيجي ۾ پاڻي جي سپلاء ۾ ۾ به تعطيل اچي ويو آهي، جنهن ڪري پيئڻ جي پاڻي اڻاٺ پيدا ٿيڻ سبب گهرن، مسجدن جا ماڻهو ۽ نمازي سخت پريشان آهن. شهرين ۽ ڳوٺاڻن مطالبو ڪيو آهي ته هالا ۽ سڪرنڊ گرڊ اسٽيشن کان ڪجهه ڪلاڪن لاء بجلي جي سپلاء ڏياري وڃي ته جيئن گهٽ ۾ گهٽ پيئڻ، کاڌي جي شين ۾ استعمال ٿيندڙ پاڻي ڀري سگهجي. Abdulwahid Umrani, Soch T V, new Saeedabad.